دمسي راديو رناينا زلنا كبرات خطات المدب لما أنتي عدوم قاشانا حق حيش ناي قات أمي أدول الكازا اللي هو إرجنت ترغيب تبعي الليو أكو فوت مدرخ حونا ممكن ننسى هاي قبر الأول كاب دنمارك إن ممكن عركي حجو ندو شكال لغو سوري فقادنيا خوين كاب زي حرايل كام أراو كاب دمسي راديو رنا بتعمي زمزقنكا مخنيات مدولي لو مقا كاب بلان وصائي بزعبا زي زغوانفه زحلفه ويكند بعل هولندا بعل دنهاك كمون تاينا هنو سلاماودي غونص او سلفي اب كل استخايده نعو ريتوخا نخسمع دول الكازلخمو كبرتي عبلي بشميم كلهم تخاتلتي دمص راديو رنا نادالوتان مكعركه Thank you ينحوي anyway ربش كان كوز بحال يكون سخون اللهم العليت معلتنا تهزبي استمع كلا استتصيح حبريتا ما هبت قبروز اللهم قعزو مسكن زقباويو and زون حدا خفال نايتي نحن هنقبروز قبانا كم مخانو متن اي ربش كان ينحوي كبرت هابل دقيم كامس هزبي كرهاب زقبر كاني thank you ما قات أمسي تي قصرانا تي ناس كان دحروس لزنبرمو أقدي ما دويل لك غني لي right موكي عركيسك تي زلكار إيتو نبتي لو إعلان نقد من تاوناسي كما يرخيب كايو كما يتسمع كازيتات مسرعخا زيتات كلك أخلقو حجي زي أب سبيشال أب دنهاك زرعنا يو سئلتاتن فيديوتاتن أبزناي انترناشنال ميديا واتسيو بزعبا إيرترا زوتر زلو بزعبا هزبي إيرترا بزعبا سجتنياتات إيرتراويان أبزو واتسائي زقبرو زلو تقبارات زغتر خلقاسي سكا بوغان كاتق من قدعاتون كمي تعذيب كايزي أغفل الدلي Thank you ينحوي انتاي يقول لك زي تنقن ساعبين حبيرهم كل لك زي بحنسابهم زخدو تأساسوري هجين ساعبين زولدو تتنقيو كل لك زي عب تنقينا خنزارب زلنا تي تنق ما بقاس خبي زبقاس تناب الزرجة زي نخعرق زقبرو زلو نقر انتاي يتيلنا كمتي دخومات سباسي زعبا فس أمتات يمزاربو ما كل السبات كاب زعبا ساعبينات يتوكريهم ሕጂ ንሕና ከም ብሉፃት ሰባት ኣብቲ ወድዓውን ሓቅን ኣተኪርና ክንዛረብ መታን ብዛዕባ እቲ ጠንቂና ክንዛረብ ዘለና ኢለ ይዝኣምን ስለዚ እዚ ናይ ሆላንድን ካልእን ዝረኣናዮ ከም ዝገለፅካዮ ሳዕቤን እዩ ካበየናይ ጠንቂ ዝብገስ ዘሎ እቲ ኩላትና ክንምርምሮ ዘለና እሱ እንታይ እዩ ካብቲ ተመሳሳሊ ምሳኻ ወፅዓ ዘለዎ ማሕበረሰብ ናትካ እሞ ቃንዝኡ ቃንዛኻ ዘይዓጅቦ ንምልኪ ዝግዛእ ርሑቕ እናሃለወ ግን ከዓ بتحساس بابتي نايزي ملاخ بوتان عدها اللو زقربة كابي حواتنا إيرتراويان زبقس زلي هجي ابتداس مسأس عكاس نهزبنا هاجرن إيرترا كج أيام تسألا دي زبل حتوهم اللي سالو يونا حوي هجي تسعيبو زمت نتايو أنت أراب دقة مساحة بروز على النزبل كانزال النزبل مساحات مال بحرن سهران سجرة استفلي حساب رؤيتنا للنزبل لك أو ده هاجركا مسو تفاطيت كاسي ناي تتنبرلو زلخا هاجر صتا يكون ناي حزبستا يكون اب حدغا اتيخا تغبرو دغس انصار حواتكا تغبرو دغس انتاي تمخصبيو እዚ ሁሉ ሕብረተሰብ ኤርትራ ክምርምሮ ዘለዎ እቲ ብዓብይውነቲ ደጋፊ ኢሉ ዝኸይድ ዘሎ ኣካል ስኽን ኢሉ ክሪኦ ዘለዎ ጉዳይ እዩ ሕጂ እንታይ ይኽብለካ ደልየ ነቶም ኮይና ዝብሉ እሞ ርስዕስዑ እየ ዝዛረብ ዘለኹ ኣነ ማለት ሕጂ ኣብኡ ዝመፁ ዋጦት ኣለዉ ኣብኡ ዝመፁ ደረፍቲ እውን ኣለዉ ሕጂ እንታይ እዩ ንዓወይ ዋጣ ኩሉ ግዜ ገንዘብ ክፈሎ ጥራይ እምበር ኣብ ናይ ሬሳ ኣቦኻ እውን ኣውሎ ክብል ኣይፀግሙን እዩ ንዓወይ ሕጂ
ስርዓት ዓዲ ሃሎ ንሓደ ሕድና ከናቑተና መክሰብ እዩ ሕብረተሰብ ኤርትራ ንሓደ ሕዱ ኣብ ከምዚ ዓይነት ደረጃ ክወድቕ ኣብ ከምዚ ዓይነት መዕቀኒታት ክወድቕ ንዕኡ ዘርብሖ መንገዲ ስለ ዝኾነ ንዓና ከም ህዝቢ ከም ናይ ፅባሕ ቀፃሊ ናይቲ ማሕበረሰብ ከም ናይ ፅባሕ እውን ደቅና ወሊድናዮም ዘለና ተረከብቲ ሃገር ኣብ ምግባሮም ስንታይ ረብሓ ይርብሖም እዩ ዝብል ከብል ክኽእል ኣለዎ ሕጂ በዚ መሰረት ግን እንታይ እዩ እቲ ክሓልፍ ዘለዎ መልእኽቲ ነቶም ተቓለስቲ እዚ ናይ ኩርዳውያን ተመክሮስ ክንመሃረሉ ዝብል ነገራት ኣሎ እንታይ እዩ ኣብ ደገ ዘጋጠሞም ከምዚ ዓይነት ናይ ኩርዳውያን ታሪክ ኣሎ ብናይ መንገዲ እዮም ዝቃለሱ ንዓለም ብኸመይ እዮም ዘረድኡ ሕጊ ዓለም ብናይ ሸነኹ የድምዕሉ ዝብሉ ዝተፀንዐ ዝተማእከለ ቃልሲ ብዘይምምርሖም ሽበራውያን ዝብል ስም ሒዞም እዮም ቃልሶም እውን ተዓንቂፉ እዩ ካብ 5 ክሳብ 6 ዘይበዝሑ ሰባት ዘይእከብሉ ቀያዲ ዝኾነ ብይን ተዋሂብዎም እዩ ሕጂ እዚ ከምዚ ዓይነት ብይን ነተረጋፂኦም ነቲ ኣብ ዓዲ ዘሳቅዮም ዘሎ ስርዓት ንዕኡ ናፅነትን መሰልን ዝህብ እዩ ብኡ መሰረት እውን እቲ ሕጊ ናይ ኤሮጳ ኢንዲቪጁዋል ራይት ዘቐድም እዩ ኣብ ዓዶም ዘንብረካ ዘውሕሰካ ሕጊ እዩ ኣብ ዓድኻ ዘሎ ፀገማት ኣብ ዓዶም ንክትፈትሖ ትካላቶም ፀጥኦም ብሓደጋ ብዝእቱ መልክዕ ቃልሲ ክውደን ቁርብ ስክፍታ ፅባሕ ፈጥር እዩ ሕጂ ብርግፅ እቲ ክሳራ ንመን ይቴልካ እቲ ክሳራ 00 ፅባሕ ንጎ ንዓና ነቶም ፍትሒ ንደሊ ነቶም ቃልሲ ንዋድድ ኣካል በዚ መጠን ክሳራ ከይመፅእ እቲ ዝዓበየ ስክፍታ ግን እንታይ እዮኒ መካይን ክቃፀላ ርኢናየን ብዙሕ ሽግራት ክሪኦ ቀኒና ግን ኣብ ከምዚ ሕንፍሽፍሽ ዝበለ መስራሓት ፀላኢኻ ዝወደቦም ነተን መካይን ይኹን ነተን ትካላት ይኹን ካብቲ ናትካ ቁፅፅር ወፃኢ ካብቲ ናትካ ፕላን ወፃኢ ፀይቂ ዝገብሩ ማእከልካ እውን ክህልው ይኽእል እዮም ምክንያቱ ዝሪኦ ዘለና ናይ ደንበ ተቃውሞ ጉዳያት ሕንፍሽፍሽ ዝበለ ብርእሲ ምኳኑ እቲ ስርዓት ኣብ ውሽጢ ኣትዩን ፀይቂ ክገብር ይኽእል እዩ ንዓኻ ስምካ ንምፅላም ዝግበር ጉዳይ ማለት እዩ ብዓብዩ እቲ ናይ ገበን መስርሕ እቲ ናይ ካልእ ጉዳያት መስርሕ እቲ መንግስተይ ዝምልከቶ ሒዝዎ ስለ ዘለዎ ክዛረብ ኣይደልን ግን ነቲ ናትና ቃልሲ ግን ፅባሕ ንግሆ እቲ ስርዓት ክምዝምዞ ክኸስበሉ ዘይገብሮ ነገር ስለ ዘየለ እቲ ፌስቲቫላት መብዛሕ እውን ንባዕሉ ንድሕር ተዓዚብካዮኒ ካውይ ዝብገስ ዮናታን ዓወይ ናብኣ እንዲ ክመፀካ ደሊ ሕጂ ሞኪዕ ኦርኬስትሪ ቋሪፀካ ዳ እምበር ስርዓት ህግደፍሲ ኤርትራውያን ኮፍ ኢልካ 2-3 ኮይንካ ሻሂ ክትሰቲ ክትዕልል ዘይደሊ ስርዓት እዩ ተረዲኻኒ ሕጂ ንዓይ ትብርትዓኒ ዘላ ወይ ጭንቀት ተእትወለይ ዘላሲ ነዚ ህዝቢ ኤርትራ ህዝበይ ከምኡውን ህዝብኻ ማለት እዩ ሞኪዕ ኣርከይ ኣብ ሓደ ጣውላ ኮፍ ኢሉ መፂኡ ክዝትየሉ ዝኽእል እዋንስ ንርኢ ዶ ንኸውን ወይ ነዚ ንክጓነፍሲ ከምዚ ንክጋጥምሲ እንታይ ክንገብር ኣለና ምክንያቱ ከምዛ ትሪኣ ዘለኻ ንህዝቢ ኤርትራስ መን ይፀላኢኻ ተልካስ ህዝቢ ኤርትራ እዩ ኮይኑ ዘሎኖ እዚ ብጣዕሚ ዘሕዝን እዩ ትክክል እዩ ሕጂ እንታይ እዩ እዚ ካብ ዜሮ ዝብገስ ኣይኮነን እዮኒ ንኣብነት እዚ ንርከበሉ ዘለና ግዜ ፍሉይ ምዕባለታት ዘይቋርፅ ምቅያራት ከምዚ ክትገልፆ ፀናሕካ ናይቲ ስርዓት ኣጀንዳታት ዝረኣየሉ መዋእል እናኾነ እዩ ዝመፅእ ዘሎ ሕጂ ነዚ ተረኽቦ እዚ ከዓ እቲ ማሕበራዊ ሚድያ ነቲ ዋሕዛ ኣጀንዳታት ከም ዘተባብዖ ከዓ ንዕዘቦ ኣለና ከመይ ዓይነት ናህሪ ይገብር ኣሎ ፕሮፓጋንዳታት ናይቲ ስርዓት ፌስቲቫላት ነዞም ደለይቲ ፍትሒ መንእሰያት ኣብቲ ዘለዎ ዓዲ ኮይኖም ሰሪሖም ከይነብሩ ዘለዎም ቃንዛ እናተንከፍካ ዝግበር ዘሎ ትኽቶኻ ንሪኦ ኣለና ኢና ሕጂ ምዚ ምዕባለታት ዝሓቢርካ ማዕረ ማዕርኡ ምጉያይ ኣብቲ ዝምልከተካ ዛዕባ ከዓ ምላሽ መሃብ ነቲ ፖለቲካዊ ትካላት ፈታኒ እናኾነ ይመፅእ ኣሎ ሕጂ በዚ መሰረት ጌርና እቶም ብዘይ ዕረፍቲ ዛዕባታት እናራብሑ ብቐፃሊ ዝርግሑ ዘለው ኣካላት ዕላማ ኣለዎ እቲ ዕላማ ሃናፅን ኣፍራስን ተልእኾታት እዩ ሕጂ ኣብቲ ኣፍራስ ሸነኽ እንተሪእናዮ ንሓወይ ነቲ ዘሎ ኩነታት ገቢቶም ካብቲ ቀንዲ ዕላማ ዘውፅኡ ኣፍረስቲ ተልእኾታት ማሕበረሰብ ንሓድሕዶም ንቐፃሊ ዘሰማምዖም ነጥብታት ንኸይርከብ መሊእካ ምፅንቃቕ ዝብል መስርሕ እዩ እቲ ካልኣይ በዚ መንፅር ደድሕሪኦም ከብቲ ህውትት ብምግባር ብዙሓት መጠቃዕትን ብዙሓት ቲፎዞታትን ብምፍጣር ስኽን ኢሉ ንናይ ቀፃሊ ማሕበረሰብ ረጊኡ ሽግራቱ ዝፈትሓሉ መዳይ ንኸይርከብ
ዘለና ከሰማምዓና ዝኽእል ነጥብታት መሊእና ክንፅንቅቆም ከዓ ዘይተገብረ ነገር ዘይግበር ነገር የለን ሕጂ ዘለና ኣማራፂ ክልተ እዩ ወይ ሓቢርካ ሽግርካ ምእላይ ወይ እውን ሓቢርካ ምጥፋእ ዝብል እዩ ሕጂ ዝጉጅለ ህግደፍ ኣብዚ መዳይ እዚ በብግዚኡ ሓደስቲ ኣጀንዳታት እናፈጠረ ኣንፈት ኣብ ምስሓት ፍሉይ ተመክሮ እዩ ዘለዎ እዚ እውን ንሱ ዝልለየሉ ንህላውነቱ ካብ ዝምርኮሰሎም ኣዕኑዱን ሓደ ንሱ እዩ ሕጂ ህግደፍ ሓደ ካብቲ ቀንዲ ዕማማቱ ህዝቢ ኤርትራ ሓይልታት ናይ ለውጢ እዞም መንእሰያት እዚኣቶም ከምኡውን ሕብረተሰብ ዓለም ንምድንጋር ንምክፍፋል ናይ ዝፈጥሮ ምድንጋራት ናይዚ ናይ ስርዓት ህግደፍ ዝገብሮ ዘሎ ከም ህዝቢ ከም ማሕበረሰብ እሱራት ናይዚ ኣጀንዳ ዝኸይንኸውን ምስትውዓል ኣድላይ ርእሲ ምዃኑ ብትኩረት ክንሕዞ ሓላፍነትና እዩ ቀዳሞት እቶም ህዝቢ ኣብዚ ዘቕረብካዮ ዘለካ ሕቶ ካብቲ ሳዕቤን ወፂና ጠንቂ ሽግር ናይዚ ሕብረተሰብ ካበይ እዩ ዝጅምር ኢልካ ምርማር ከዓ ኣድላይ ይመስለኒ ዮናታን ሓው ምክንያቱ ነዚ ሕጂ ዝኽየድ ዘሎ ፖለቲካዊ ዘመተ ወይ እውን ስነ ኣእምራዊ ኩናት ፊዚካሎጂካል ዎር ዝብሎ ኣነ ምድህሳሱ ምርድኡ ከድልየና እዩ ዝብል ዛዕባ እዩ ንኣብነት ኣብ እዋን መግዛእቲ ጥልያን ንድሕር ተመሊስና ኣብ 1935 ኢትዮጵያ ኣብ ትሕቲ ቁፅፅሩ ክእትዋ ስለ ዝደለየ ጥልያን እትይዋ እውን ስለ ዝነበረ ኣብዚ እዋን እዚ ክልተ ሓሳባት ሒዙ እዩ ተበጊሱ ፖለቲካ ሽዋ ፖለቲካ ትግርኛ ዝብል ሕጂ እቲ ቀዳማይ ሓሳቡ ንመንግስቲ ሽዋ ሕይልካ ነቲ ካልኦት ክፋላት ግዝኣታት ናይ ጥልያን ምቁፅፃር ዝዓለመ እቲ ካልኣይ ከዓ ፖለቲካ ትግርኛ ዝብል ብናይ ጣልያን ብፅሕፈት ኮሎኒ ዝድገፍ ዝነበረ ኮይኑ ግን ኣንፃር እቲ ፖለቲካ ሽዋ እዩ ሕጂ እንታይ እየ ናብዚ ዝመልሰካ ዘለኹ ንሕብረተሰብ ንሓድሕዶም ኣላኪዕካ መክሰብካ ምግሓጥ ዝነበረ ፖለቲካዊ ዘመተ እዩ ድሕሪት እንግሊዝ መፅኡ ከዓ ኣብ ኤርትራ ምምሕዳር ምስተኸለ ንኢትዮጵያ ክቆፃፀር ይሓስብ ስለ ዝነበረ ነትን መንግስቲ ሽዋ ዝብል ኣዳኺምካ ትግራይ ትግርኝ ማለት ትግራይን ኤርትራን ብሓባር ንምምሕዳር ዝብል ዕላማ ገይሩ ብዙሕ ጎስጓሳት ገይሩ ነቲ ህዝቢ ንምክፍፋሉ መታሕት ከበሳ ዝብል ከፋፊልካ ግዛእ ናይ ዲቫይድ ኤንድ ሩል ዝብል ፖለቲካ ፀወታ ከዓ ኣካይዱ ሕጂ ካብዚ ዝጅምር ኣበሳ እዚ ንፁህ ህዝቢ ናትካን ናተይን ኣብ ዘመነ ስልጣን ህግደፍ እውን ሃገራውን ኣድሓርሓርን ዝብል መፈንጠራ ሒዙ መፅኡ ሕጂ እቲ ሃገራዊ ዝብል ኣምር ብጌጋ ተወርጊምካ ኣንፃር ውፁዕ ኣንፃር ብዱል ህዝቢ ዘወድብ ኣብ ደረጃ ሓርበኝነት ዘይእቱ መስርሕ ዝኽተል ፍትሒ ዝብል ቃና ልክዕ ከም ትሕዞ ሓሽሽ ወይ ከም ትሕዞ ኣደንዛዚ ኣፀፋሪ ዝተራእዩ ካብቲ ሃገራውነት ዘውፀካ እዩ ስለዚ ሃገራውነት ዲፋይን ድሕሪ ጌርናዮ ኣነ ንስኻን ምስ ደቂ ሃገርካ ሓቢርካ ንምምንባር ዘቐድም ንጌጋ ፖሊሲ ሃገርካ ዓገብ ዝብል ንሓቂ ሓቂ ንምባል ዝደፍር ንሱ እቲ ኣብ ደረጃ ሓርበኝነት ዘእትወካ ሕጂ ኣብ ሓንቲ ሃገር ደረጃ ብደረጃ ኩሉን እናቱ መዐቀን ኣለዎ ይኖታን ሓውል ኣብ ቀዳማይ ደረጃ ዝስራዕ ህዝቢ እዩ መንግስቲ ዝብል ኣምር ዝቕየር ዝልወጥ ዝትካእ እንተኮይኑ እውን ካብ ሱሩ ዝመሖ ፖለቲካዊ መሳርሒ እዩ ስለዚ ውድቀት ናይ ሓንቲ ሃገር ብቁጠባዊ ማዕየሪ ጥራሕ ኣይኮነን ኩሉ ግዜ ሕብረተሰብና ዝስተውዕለሉ ኤርትራ ዓንያ ኤርትራ ከምዚ ጌራ ፈሪሳ ኤርትራ ፅርግያታት ፈሪሱ ኣይኮነን ንሱ ይኮነ ምዕየሪ ናይ ሓንቲ ሃገር ምፍራስ ሓንቲ ሃገር ፈሪሳ ክትብላ ተኮይንካ ዓቕምን ብቕዓትን ናይ ሕብረተሰባ ኣፍራይ ዜጋታታ ሓሳቢ ዜጋታታ ናይ ምፅዋር ደረጃ ዝለሕልሐ ናይ ምብህሃል ሽግራት ዝፈጠረ ስልጡን ሕብረተሰብ ብዘይ ምህላው ዝፈርስ ሓንቲ ሃገር ሕጂ ካብ ዓድኻ ሓሲምካ ወፂኻ ከም ጉንዲ ብማዕበል ተገፊዕካ ንሞት ዘቃልዕ ናይ ስደት ጉዕዞ ብእግሪ ያውፅኒ ወፂኻ ናብቶም ሕግን ሕጊ ሰብን ሕጊ እንስሳን ዝኽብሩ ሕብረተሰብ ዓለም መፂኻ ከተብቅዕ ናብራኻ ክትኣሊ ኣብ ንቡር ንምንባር ክትላመድ ኩሉ ዝከኣለልካ ገይሮምልካ ሕጊ ምሂሮምካ ናይ ዲሞክራሲ ኣምር ከም ንርዳእ እውን ገይሮምና እዮም ስርዓተ መንግስቲ እንታይ ከም ዝመስል ህዝባዊ መንግስቲ እንታይ ከም ዝመስል ሕግን መሰልን ከመይ ከም ዝኽበር እውን ከም ንዕዘብ ገይሮምና እዮም ዮና ሓዊ ኣይኖ ሕጂ ጎኒ ጎኒ እዚ ፈሪና ተባዚሕና ወሊድና ጀነሬሽን ናትና ከነቕፅል ከዓ በቂዕና ነቲ ዋናን ጓሳን ዝሰኣነ ህዝቢ ኣብ ዓዲ ዝነብር ህዝብና እውን ጠወርቱ ክንከውን ኣለይቱ ክንከውን በቂዕና ሳላ ናይ ዕድል ስራሕ ናይ ትምህርቲ ዕድል ዝተኸፍተልና ዮናታን ሓዊ ስለዚ እንታይ ደኣዩ እቲ ኣብ መንጎ ሕሰም ይሕዋትካ ዘሳዕሳዓካ ግኒ
أتي نحذر أن معبالن زي فتر جزاء حيلي ناتو مجابر ياخد كون زدف نايجي قاونو انتاي انت خم هزبنا هاجرن متان حد خين صانت كحسب له خصنا علو زدله ابطي خايو زلخا مودعتا حتو بتزعابي كلاتنا خنستوعل له زلنا مخنياتو ኤርትራውያን ጸላእቲ ነብስና እናኾንና ንመጽእ ኣለና ሃገራት ዓለም ናብ ጥርዚ ምዕባለ ዝወሰደን እንታይ ይተልና መበገሲአን ቃንዛ እዩ ዮናታን ሓዊ እስራኤል ኣብ ካልኣይ ኩናት ዓለም ዘጋጠሞም ናይ 6 ሚልዮን ህልቂት ዜጋታት ቃንዛ ዘውሓዞ ናይ ሃገር ዝብል ዘላ በፂሖም ሲንጋፖር ካብ ናይ ማሌዥያ ግፍዒ እዮም ተበጊሶም ቃንዝኦም ምርኩስ ገይሮም እዮም ሃገር ክኾኑን እዚ ሕጂ ዘለዎ ደረጃ ክበፅሑን መሰረት ኮይኖም ኣብ ታሪክ ናይ ህዝብና ንድሕር ተመሊስካ ብናይ መግዛእቲ ሓይልታት ዝወረዶ ኣደራዕ ቃንዛ ማእከል ገይሩ እዩ ናይ ሃገር ዘላ በፂሑ ህዝቢ ኤርትራ ሕጂ እዛ ሃገር ናይ ዋናታታ ክትከውን ፋሕ ዝበለ ህዝባ ክእከብ ወደባት ዝቕልሶ ፖለቲካ ክስረት ናትና ህዝቢ ከም ህዝቢ ናይ ሕልናን ምፅዋርን ግዜ ክበፅሕሲ የድልየና ኣሎ ብናይ ደረጃ ብናይ መንገዲ ከም ሕብረተሰብ ንነብረሉ ዘለና ዓለም እንታይ እዩ ዝነብር ንነብረሉ ዘለና ሕብረተሰብ እንታይ ዓይነት ሕጊ እዩ ዝኽተል ኣብ መንግስቱን ኣብ ሃገሩን ኣብ ሕብረተሰቡን ዘለዎ ራእያ እንታይ እዩ ዝመስል ክንምኮር ኣይከኣልናን ኣለና ትዝሕዝነካ ሓደ መሪር ሓቂ ኣሎ ዮናሓወይ መሪር ሓቂ እንታይ እዩ ትግርኛ ዝበሃል ብሄር እዚ ብሄር ናትና ንሓድሕዱ ንኽፋለስ ንኽንነዓዓቕ ንኽንጠላለም ኣብ ናይ ተዋስኦን ፅልእን ማእከል ንኽንርከብ ዝተሰርሐልና ፖለቲካ ኣሎ ነዚ ስርዓት ነገልግሎ ባዕልና ንቃወሞ ንሕና ነቲ ቃልሲ ንቕልሶ ባዕልና ንብትኖ ባዕልና ንሓውና ንቐትል ባዕልና ንሰበይትና ንሓርድ ባዕልና ናብ ጋምቤላን ሻንቅላን ንምርዖ ንሕና ደቅና ንግደፍ ንሕና ነብስና ንጥፍእ ንሕና ኩሉ ባዕልና ሕጂ እዚ ካብ ዜሮ ዝተበገሰ ኣይኮነን ገዛእቲ ስርዓታት ንሕር ህላውነቶም ክቆፅሉ ኮይኖም እቲ ዝነቕሐን ሕግን ጥርናፈን ዝነበሩ ማሕበረሰብ ፀላእ ነፍሱ ክኸውን ተደልዩ ፀላእ ነፍሱ ጥራይ እውን ኣይኮነን ዮናታን ሓዊ በመን ይኹ ተደልዩ በቲ ስርዓት በቲ ስርዓት ባዕሉ ትግርኛ ዶ ኣይኮነን ዝበዝሑ ዝሪኦም ዘለኹ ሲ ወል ካብቲ ውፅዕ ህዝብስ ዝተፈለየ ዓለት የብሎም ተረዲእካ ሕጂ ኢዳዝን ማተር ህግደፍ ትግርኛ ክመስል ሓደ ክመስል መለለይ ዝበሃል የብሉን ህግደፍ ዝኾነ ይኹን መለለይ ሃይማኖት የብሉ ዝውክሎ ብሄር የብሉ ዝውክሎ ሕብረተሰብ የብሉን ብኣምሳል ብውደባ እየ ዝብለካ ዘሎ ግን ንሱ ክገዝኦን ከሳቅዮን ንዝደለየ ሕብረተሰብ ብኸመይ ይዕንዎን ብኸመይ ይምዝምዞን ግን ተረዲኡ እዩ ዝኸይድ ሕጂ እቲ ሕግን ድግን ዝነበሮ ሓደ ክቡር ባህልን ሕፉር ዝኾነ ናይ ምክብባር መንፈስ ዝነበሮ ሕብረተሰብ ክፈርስ ተደልዩ እዚ ሕብረተሰብ ትግርኛ ኣብ ደገ ዝነብር ዘሎ ወፅዓታቱ ከበግስ ከሎ ከይተረፈ እሱ ዘበገሶ ፖለቲካ ኣንጻርቶም ካልኦት ብሄራት ናይ ኤርትራ ኮይኑ ከም ዝረአ ኣብ ምግባሩ እውን ዝስራሕ ኣለዎ ሕጂ ኣብ ሰራያ ዘላ ስድራ ኣብ ኣከለ ዘላ ስድራ ኣብ ሓማሴን ዘላ ስድራ ብሓደ ሓለንግ እናተኾርመጃ ንዋና ሓለንግ ገዲፍካ ምስ በዓል ስምብራት ከም ትፋጠጥ ዝገብር ፖለቲካዊ መስርሕ ይስራሕ ኣሎ ብዚ ሕብረተሰብ እዚ ሕጂ ንግፍዒ ዓይኖም ዝዕምቱ ንምድራዊ ሰይጣን ዝግዝኡ ንዝዓነወትን ፅላል ዝተሓድገትን ኣብያተ እምነት ከይተረፈት ኣላ ዝብሉና መራሕቲ ሃይማኖት እኮ ፈጢርልና እዩ ስርዓት እዚ ንኣቡና ኣንጦኒዮስ ዝኽሕዱ ኣካላት እኮ መፂኦምና እዮም ትማሊ ርኢናዮ ኮይና ሓሊፍና ኮይና ካበይ ድዩ ዝብገስ ስለዚ ሕብረተሰብ ትግርኛ እንድሕር ፈትሽካዮ ኣብ ጥንቲ ብሓቀኛታት ኣቦዋቱ ከም በዓል ኣቦና ኣንጦኒዮስ ተማእኪሉ ዝኸይድ ዝነበረ መግዛእቲ ዝፅየን ሕድሕድ ዝረአአ ሕድሕድ ዝፀዋወር ኣብ ፅላል ገረብ ሽግራቱ ዝፈትሕ ዝነበረ ሕብረተሰብ እንታይ ስለ ዝተረኽበ እዩ ሕጂ ኣብ ደገ ማሕበረሰባዊ ኣቃውሞ ኣፍሪሱ ንሓድሕዱ ክፋጠጥ ዝገብር ዘሎ ዓማፂኡ ክሰጉግ ዘይሓብር ስለምንታይ ዝብል ደገፍቲ ህግደፍን ደገፍቲ ምልክን ክሓስብሉ ዘለዎም ኣካይዳ እዩ ምክንያቱ እቲ ክቡር ህዝባዊ ትካላትና እቲ ክቡር ሃይማኖታዊ ትካላትና ክዓኑ ዝተደልየ ነዚ ሕጂ ንሪኦ ዘለና ውፅኢት ንክንበፅሕ እዩ እዚ ኩሉ ዝተገብረ ጉዕዞ እዚ እቲ እኩብ ድምር ናትና ሽግር ኣባና እውን ዘብቅዕ ኣይኮነን እዩ ንሓወይ
نزوم نسخنا نولدهم زلنا نصحات عشلات دقنا كمحروم أيقوننا مو بزعبهم نحسب حبيرنا شجرنا له حبيرنا عشنتنا نمحو إذا نقبرو زلنا أبدقة نملك دقيفنا حبرة سباوك أو أنا نفرسو زلنا عدي قابرنانيو سخني لهم كحسب زلوهم توم نايزي سرعة زي أقل قوينا مسخود زلو أكلات يومين. إذاعة إرينا صوت مستقل لإريتريا. أبدم تصير رادي رناينا زلنا كبرات تخطت مدب لما أنتي أكفوت مدرخ open mic حونا مكنن صحيح كاب دنمارك زلو ممكن عركي إذا حنت خابز كل شاب تزارب انتي أمسلكا سخاون هالشي تقاعصص أنا حكان دخات تقرنيا تبلسي خمسنا يبي أزي أنجلت عيمة تردي ولا open كنقرك ممكن عركي هزبي إرترا بزدي بتبيجات تردي وخنك أفن زي سلزي دلي أي دفراني خلع له open كنقرك هجي من البعض كتبلا تعملت كاي مهنياتوس تأنك إن هزبي إرتراس زي تجرينيا زي زارب ترح يخاف بلنزلها يونحوي صبوق ملك عري خيا صبوق قلنا تازرع خيا أنجل صبوق يا خاب من تاي تبقيس كات حتى من الخاون رداني يونحوي أوكي هجي صبوق الله أو ما ناسي كل تأنفت حزيز خيت زلو يونحوي تقدماي تسفاي محمد كمثل زقاد الأواني صراحة فاطمة ممثل تكال تحضري حجي نايمسل حدنت كتفتر ننبور سيجيركا حقن وعلاتن زبل ودعاويان مسما معتنت صاين كان خدكي تقدد لومي اتقال اي ناي حبرتسبكا باللجان منقار نخالوت بهيرات دخومات مقبار عيدلي كان ناي حبرتسبكا دخمت نمنقار ناي كالوت بهيرات لعلنا مدلاي عيدلي كان مخنياتو اذا حبرتسب زي كابسرتو كابك او مو خي جمر ناي حسوت صوان ناي حسوت مثال نستمهرلو منقد له انا كاب منتاي بقيس كايوز قال يوم قالو نتغرينيا لعلنا خفطرولس نخالوت بهيرات حماق زمنايو نزي حبرتسب تغرينيا جيغال نخان عتبقس نعا نصقمكا حبيركا تقالس نختبلوسي نخالوت بهيرات بلايم تغبرولو ملكع بوليتيكاينا تعزيبنا بزحلفه جيت قنوع حبرتسباو زمدنا حبراو عبيت زغواعز منقد خنكتلالنا ايوني مخنياتو ودقتن حمقن بهيره تغرينيا نتنكالوت بهيرات ايرترا خيترفع عنوت مخانو خردو خللو انتت بهيره كنا كون كلاتنا خالوت بهيرات عنوت مخانو مئماني صباحونا بخا مخانو مفلاتي مخنياتو اب ايرترا قال ام بهيرات كسيا خلو بتسعاتتي كالوت بهيرات ايدن اميرن سلازرعيا نقولني وانو ببترا مسيون ስለዚ ፖለቲከኛታት ካብ ገዛእ ማሕበረሰቦም ክብገሱ ኣለዎም እዚ ክቡርን ተሓፋርን ማሕበረሰባዊ ኣቃውሞ ዝነበሮ ብሄር ኣብ ከምዚ ደረጃ ክወድቕ ንሓደ ሕዱ ክፋጠጥ ገረብ ብሓኽላ ክኸውን ንኻልኦት ብሄራት ኣብ ኤርትራ ዘለዉ ዕንወትን ክሳራን ምዃኑ እዩ ተሓቂ ካብዚ ወፃኢ ካልእ ሓቂ የለን ሰብ ነፍሱ ክመስል ኣለዎ ካብ ገዛእ ማሕበረሰቡ ጀሚሩ ዘሎ ሽግራት ኣልዩ ንሃገር ክሓስብ ክኽእል ኣለዎ ስለዚ ንሕና كم حبرتسب تغرينيا أقاومانا درجاتاتنا معقنيتاتنا إذا حج زلو أيكونن نحن حبيرنا داينا نصار وصعنا نصار عماصن نقاله سمر نعماصي تخفافيلنا نغلغلنا نعماصينا نتأززنا حبرتسبنا ينصنتنينا انزا حبرتسبنا اينو بوسنينا نحن خبر بهلن اب تحت قرب كوينوم شغراتهم زاليو نعماصي حبيرهم زقاله سبوتات يمنيرنا جي زق او مانا زخملس مدلاي مالت نخالوت بهيرات مستنعق مالت سلازي يكونه نخالوت بهيرات مورات مصراف مالت سلازي يكونه اكوادا لتنكالوت بهيرات تنكار ناي تغرينيا مملاس محبرسباو خبرتات ناي تغرينيا اذا بدغ زلو تغرينيا نحد حدو فطيرو زلو صقمات مفتاح مالت نساتن كسيبنن تدريرنن عجيبنن حديرن مالت يو معناتو بصله ناي محبرسب بصله ناي كل تحوات بصله ناي حنت سدرا كال سدرا يتدررنيا قادا تشاغيلا تحضر زلوا صلايت سناي انتزي فينا ثانك يو يون إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدم تصير راديو رناينا زلنا كبرات تحت مدب مكنن صحية قبر لول كاب دنمارك مسانا زلو
مكيعركي قدمي حيدت معلتتاتي بعل فيسبوك حنت سئل تتقي عريئيانو ساخا كلهم ابز ساعات زي مراحتنا إرترا زلو تريلهم سبعام سبيتهم او تسألوا لا يعني را ترديقا هجي يتحساسبكايو قال عسرا زغونو وبتسئلي تريلهم كلهم سبعتات زأتو انتيت علامة كرداني كلني ماسي كندي تعرفوهم زلو بتريغولار ناي حزبي زنبرلو ودي سب زنبرلو عدميل كان حريقات واي نصبق كقالسو زي كلو نت حزبسي كرهو زي غبرو كتطفق سقيلم زريئو كم توسخ من البات مور سمعيت يا زوج زلو حجي ايتبلني خبتي جورناليزم وسياسي دار ناتي نات كان كعلال سلازخونه انو تربحو ما يتردان ماسي نت حزب خاسي صبوق غيركا تتفانغا يا حيشن تاي تقملو ما انا تقرمني خمت تقولصو نصنحكا رايومو نابنت اسياس كزارب كله ذكرني دروسي انو حكات اثر كاياس نصا زغدف كايام زياس بتعمي حقله ابعد هالو خوينس ن ابعل امريكان اب اوروبا انزلو كم دلاي زطو يمندحر كوينس حقله سلازي تجيغا خمانسي ابت هبرتسب ابت حزب دامبر او ايري انزلو خصو دلاي خغبرسي اندحر حيدت اخلمتي خانه تندرو بت دربي خلنا وين زغويا بت تدربي خانابتي انكو غويا هجي نزي هبرتسب زس كمي غيرنا نابتي نبور نمولسو زي اكو تچنق انزلا انو حلك حجت حتتا تدابالي قلو امونغو نخيعت وكان زيتتا وخلها سامرايز غير كات ملس الليله ترديكا يون حوي حجيتاي مسلك حدا ناي نبور زنبر حبرتسب قصال جنريشنو اتي قداماي ولدو زغبو عميمو زخولو سريحو ات زيكولو نتحدش ولدو ناركب زخودو مسرح عالمينا زلنا مخنياتو مس حسابي يومرخان مس عمخان منبار كل غزي يكالني حدا جنريشن كل غزي قنع እና ገበሬ خيد ማለት አይኮነን ጌጋ ከብረ خلي قنع ከብረ خلي تحمرت ግን እተዘለካ ስራሕ ንዝመጽእ ወለዶ ኣብቲ ክሰጋገረሉ ዝግባእ እዋን ምስግጋር ማለት እተስኻ ዝገበርከዮ ጌጋ በቶም ካልኦት ወለዶ እናተኣረመ ዝኸደሉ ንቡር ዝኾነ መስርሕ ምስተኸደ እዚ ብደገ ዝነብር ዘሎ ማሕበረሰቡን ነቶም ዝቃለሶም ዘለኮ ገዛ ኣቦታት እዩ ዝቃለሶም ዘለኮ ካብ ማሕበረሰቡ እዮም ካብ ገዛ ካብ ናቱ ስድራ እዮም ስለምንታይ ቃለሶም ኣሎ ስለምንታይ ኣብ ዝበጽሕሎ ንሳቶም እቲ ናይ ሰብ ዝብል መዕቀን ደረጃ ስለዝሓለፍዎ እዩ ምክንያቱ ኣብ እዋኑን ተዘረክብዎ ነይሮም ነዝመን እሰይ ቅድሜና ዝነበረ ወለዶ ስኻ ግቦም ሰራሕሞ ንዓና መረከበና ንዓና ግቦና መስራሕናሞ እቲ ጌጋታት ካብ ደረጃ ናብ ደረጃ እናወሓደን እቲ ህዝቡ ዘለዎ ኣክሰስ እናረኸበ መኸደ ነይሩ ሕጂ ዞም ብቐዳማይ ዝረኣኻዮም ሓደ እግሮም ኣብ ጉድጓድ ዘንበሩ ደቂ ደቆም እዮም በፂሖም ዘለዉ ዞም ሎሚ ፍትሒ ኢሎም ዝፅውዑ ዘለዉ ኣካላት እዞም ደቂ ደቆም በፂሖም ዘለዉ ብደገ ዝነብሩ ዘለዉ ዕሸላት መንእሰይ ኣርኪብሎም እሞ ፍትሒ ኢሎም ዝፅውዑ ዘለዉ ፍትሒ ዝመሃሮም የለን ፍትሒ ከመይ ምዃና ዘፍለጦም ኣካል የለን እኳ ደኣ ኣብ ንእስነቶም ኣብ ናቶም ደረጃ ዕድመ ክሕንቅቕሉ ዝግባእ ምስ ስድራ ቤቶም ናይ ሞትን ናይ ካልእ ሓደጋን ኣብ ግምት ከይእተዉ እግሬ ውፅኒ ኢሎም ክኸዱ ከለዉ በዞም ዝረኣኻዮም ሓደ እግሮም ኣብ ጉድጓድ ዘቐመጡ ናይ ቀዳሞት ናይ ሱሳታት መንእሰያት እዩ ሕጂ እንታይ ይመክሰቦም ንዖም ፖለቲከኛታት ኣብ ከምዚ እዋን ደረጃ ንህዝቦም ኣብ ከምዚ ደረጃ ዝኣውዲቖም ዝረኽቡ ዕግበት ኣሎ ደልካ ዕግበት የለን እቲ ወሳኒ ነገር እንታይ እዩ እቲ ሶም ኣብዚ መዋእል እዚ ዝፈፀምዎ ጌጋታት ተሓተተ ንኸይኮኑ ሒዞሞ ንጌጋታቶም ዝቕበሩሉ መንገዲ ስልጣንካ ሒዞሞ ዝኸዱ መንገዲ ምፍጣር እዩ ናይ ሕማቕ ዕድል ኮይኑ ንዕኦም እውን ዘርብሕ ህዝቢ ዘርብሕ ኣተሓሳስባ እዮም ረኺቦም ምክንያቱ ሰብኣይን ሰበይትን ክበኣሱ ብገዛስን ሓደ ርጉም ዝኾነ ውላድ እዩ ዘርብሕ ምስ ሓዲኦም ፀግዕ ሒዙ ከም ድሌቱ ስድፍ ኣሉል ክኸይድ ማለት እዩ ሕጂ እዞም ዝረኣኸዮም ብቐዳማይ ከዓ ሓደ ጥቕሙ ዘይርዳእ ንህዝቡ ዘለዎ ኩነታት ዘይመዝን ምስ ኣሕዋቱ ዝተፋነን ምስ ገዛእ ቤተሰቡ ዝበኣስ ነዞም ኣረግቶት ክሕሉ ነቶም መላምል ንኣሽቱ ዕሸላት ዘጥፍእ ማይንድሰት ዝወነነ
دك هاجر رخيبهم مهم. حجي إذا بدك زلوا منسي نعم بحسبوا بأنا بحسبوا بدكهم بحسبوا بهزب بحسبوا قبل مقال نوريك ونن نابزي بس حوز اللو درجان خطب صحو زجبر كايو مع كل زجبر كايو درجان تاي مثل نفسه وكف زوم استسرعات زلو سخني لهم زحسبوا من قدي مقنياتو كل جزء سألمات كويني نبرني وحدا مع التوجحيو أوه. مس واجحة صباح نقول أب تاريخ زي سند ندك خات قد فلهم تاريخ متايز مسل صباح نقول ندك خات قمت أقول لهم عشرة متايز مسل محساب صبغي مهم. أجي زوم زراعة يوم بقدامي كاسينهم نخنبرو سلطانهم بزلون نخلصل نتهجر نخرب مسوا زتقاملو عينة بوليتيكا ولا حنتي يلان تزتقاملو زلو زي تسأل قصقا مهم. تبقاقيلون متأممانو تفيون عبد حدحدو ناي مبهالن ناي مزرلا من عمي أطفيون خنبر نحد حدو قاتل كوحد كتصبب أما عمو كأتو كدربه زقبر بوليتيكاوي أسرار حزي يكون بروباغندا وقرص أزا حزي ناي تسأل بوليتيكا حزوم زقو زللو أكلات يوم أربحنا دو مهم. عبد السلاسة عمت إيرترا مهم. ولا تبدأ زنبر كما يرخيبوها كما يريوها مهم. مس هاجرات كتسرح كإلادو قطبا كتعبخ إلادو مهم. دقا كتحقف كإلادو أو فرتا مهم. أبعد كتقدم كإلادو كم حبرتسب ناتنا مسألة قدميت تخدلو من قدي انتا يزرعينا مهم. عبد الجز ولدو زلو دقنا صباح نقول أبعدهم أتيم زفريلو مس حبرتسبهم زملسلو أبز دقا خيطفونا كم دق زاغرا فحكين يبل مسألة انتا يمثل كنت أمتاين قلنا حبرتسب يكأل بانيرو مهم. يكأل بانيرو هو بانديرا حسكا حدا زارق سب ሕብረተሰብ ዝጭኩን ዘሎ እሞ ዕድሚኡ ዘብቅዐ ናይ ሱሳታት መንእሰይ ንዕኡ ክትሕሉ ሆ ምባል ንዕኡ ክትሕሉ ምስ ዕሸላት ደቅኻን ዕሸላት ኣሕዋትካን ክትበኣስ ምኽኣል ካብዚ ዝኸፍእ ነገር ኣሎ ድዩ مهم. ሓይሉ ዝቕንዞ ዘሎ ብጥቓኻ እንታይ ኮንካ ክትብሎ ኣይትኽእልን مهم. ስለምንታይ ከምኡ ይብል ኣሎ ክትርድኦ ኣይትኽእልን ክትሰምዖ ኣይትኽእልን ክትሰምዖ እንተዘይክኢልካ እሱ ሕማቕ ዝስምዖ እሱ ቃንዙ ዘጋድደሉ ንክትገብር ንምንታይ ትተባባዕ مهم. ናይ መንድያታ ሃገር ናይ ኩላትና ደይኮነት እንተ ሃገር هو ናይ መንቃፅዖ እዩ ዝሰፍሐ ናይ መንቃፅዖ እዩ ዝፀበበ ንኩላትና ማዕረ እያ ትበፅሕ እታ ሃገር مهم. ሕጂ ነዛ ንኩላትና ማዕረ ትበፅሕ ሃገር እቲ ኣብኡ ዘሎ ቃንዛ ብማዕረ ክብፅሐና ዝግባእ ሽግራትና ብማዕረ ክብፅሐና ዝግባእ هو ቃንዝኦም ዘየለለዩን ሽግራት ህዝቢ ዘየለለዩን ኣብ ፈንጠዝያ ንክነብሩ እቲ ገለ ወገን ናይ ኤርትራ ብደገ ዝነብር ፍትሒ ዝደሊ ኣካል ከዓ ናይ ኩሉ ቃንዛ ተሰኪሙ እናኸደ ከሎ هو መሊስካ ማእከል ኢድካ እናውፃኻሉ ምስኡ ክትፋጠጥ ኣብ ዓዲ ሃገር ብምፅወታ ናይ ካልእ ሕብረተሰብ እናነበርካ هو ፀጊብካ ነብስኻ ምፃር ክኢልካ ናይ ሓደ ዲክታተርያዊ ስርዓት ኣገልጋሊ ኮይንካ ክትከይድ ካብዚ ዝኸፍእ የለን እዩ ንሓዊ مهم. ኣበይ بعيني نويترال كتريق خلها موكي قدف وما حجتي دقا فاي تقاوماي قال من بال ما يصنحلنا نحدي حماق نار عي صبو زبل نحدي حصير نار عي نوحي لزكا تعكا نتسألمات برهاني زبلكا اوف كورس نورمال خونا يكلني تردي خاني زوم نزي سرعة زي نادقفو هاجرنا توب تخيل الله تهانيت مرحنا نعلم مرح له قال من لزبلو እዚኦም ግዳያት እዮም ተበልኩ ኻሲ ትቕበሎ of course ሕጂ Okay. as majority ንድሕር ርኢናቶም ምስቲ ስርዓት ዘለው أوه. እቶም ግዳያት ይበዝሑ ምክንያቱ ሓደ እቶም ብትካላዊ ሰራርሓ ዝሰርሑ ምስቲ ስርዓት እቶም ዘገድስዎን እቶም ካብቶም ዘለው ንቃሕ ዝበሉን ኣካላት ስለ ዝኾኑ እቶም ብስትራተጂ ምስቲ ስርዓት ተጠርኒፎም ዝሰርሑ مهم. ኣለው ብረብሓ ኣለው ብመትከል እውን ምስቲ ስርዓት ነቲ ዘሎ ኣገባብ ሓሲቦምሉ ተረዲኦሞ ሪዒሞምሉ مهم. ህዝቢ ኤርትራ ክፀንት ኣለዎ እዚ ሃገር እዚ ክዓኒ ኣለዎ مهم. ዝብል መስርሕ ዝሓዙ ምስቲ ስርዓት ተዘናጊፆም ዝኸዱ ኣካላት እውን ኣለው مهم. ብመብዛሕትኡ እንተሪእናዮ እቲ ሕብረተሰብ ኣብ ደገ ዘሎ ግን ብፍላይ እቶም መንእሰያት ምስቲ ስርዓት ዘለው ብህልኽ ብኣንፃርነት ዝግበር ዘሎ እዩ እዚ ኣንፃርነት ምናልባት ምስ ናይ ሎሚ ኣርእስትና ይለዓል ክኸውን እዚ ደንበ ተቃውሞ ኣብዚ ዝሓለፈ 2 ዓመት ተደናጋፂ ናይቲ ህወሓት ውድብ ኮይኑ ዝኸዶ مهم. ንስኹም ምስ ህወሓት ንሕር ትገብሩ ኣለኹም ንሕና ከዓ ምስ ህግደፍ ከምኡ ምግባርና ሓላል እዩ ኢሎም ዝኸዱ ኣካላት እዮም مهم. ኣብዚ ጉዳይ እዚ ምናልባት ናይ ኣተሓሳስባ ብኽነት ወይ ናይ ኣተሓሳስባ ድኽነት ስለ ዘሎ ዳ እምበር
اسخا يون حوي ولا تقرأ انت بلكا ونقابلنا تيزبلكا زلخ ولا مسامحارا انت وقنكا أنا وصعة سلازلني مسخا محبار نحرص علي أيو ناب هكدف مملا سايد لينني أبزلخ وعلم ناي سرح فتير اللي يالو ناي تمرت مقد فتير اللي يالو كما هارن سرحن حداريك قبرن دعيك زيادة كوسط زلن نمبر مسخا سلازخورخون أبتا عماسي زملسلو من قد أين برن እዚ ግን ዝሓስቦ ዝርድኦ ይደሊ ገላቢጡ ዝሪኦ ይደሊ ኣንጻር ዝኽየድ ዘሎ ፖለቲካ ኢና ንርኢ ዘለና ኣብዚ ደገ ንስኹም ትግራይ ትብሉ ነርኩም ንሕና ከዓ ምስ ህግደፍ ምባልና ሓላሊ ይብለካ ስለዚ ይሕዋትካ ንድሕሪ ተጋጊዮም ትግራይ ይብሉ ነይሮም ፖለቲካዊ መልክዕሲ ንስኻ ኣንጻሮም ኣይኮንካ ናብ ህግደፍ ክትምለስ ዘለካ ዝሓሸ ፖለቲካ ኢኻ ከተምፅእ ዘለካ ንዕኦም ኢኻ ዓገብ ክትብሎም ዘለካ እምበር ንስኻ ምስ ዓማፅ ምውጋን ኣየድልየካኒ እዚ ግን ዝሓስቦ እዩ ዝደሊ ስለዚ ኣብ ሓሳብካ ይሰማማዐ ናይ ኣተሓሳስባ ሽግር ወፅዓኻ ናይ ዘይምፍላጥ ሽግር ንዓማፅ ዘይምልላይ ሽግር ቃንዛኻ ማእከል ዘይምግባር ሽግር ሓሳባዊ ዓቕምታት ዘይምፍራይ ሽግር ዝፈጥሮ እዚ ሕብረተሰብ እዚ ክልተ ደንበታትን ክልተ በዓትታትን ፈጢሩ ይኸይድ ኣሎ ሃገር ዝብል ተኮር ክትሓስብ ምስ ጀመርካ ወፅዓታት ኢኻ ተለሊ ሃገር ዝብል ኣድማስ ክትሓስብ ምስ ጀመርካ ቃንዛ ኢኻ ማእከል ትገብር እንታይ ቃንዛኹም ክንሰማዓኩም እዚ ቃንዛ እዚ ናይ በይንኹም ጥራይ ዲስከ ንላዘብ ኢልካ እቲ ምስኦም ዘሎ ቃንዛ ምስቶም ደገፍቲ ምስቶም ተቃወምቲ ንዓኻ እውን ክትንክፈካ ይኮ እምልከተካ እዩ ንዓኻ እውን ምክንያቱ ፍትሒ ዝብል ኣምር ኣብ ዓድኻ ክትነብሮ ጥዑም እዩ ዲሞክራሲ ሓርነት ዝብል ኣብ ዓድኻ ከተስተንፍሶ ግርም እዩ ስማዕ እንዶ ዮና ሓወይ ፖሊስ ዓጅባ ደይኮነት ንስዕስዕ ዘላ እዛ ኩላ ምዝ ህግደፍ ዘላ እንታይ ክገብር ዲ እቲ ፖሊስ ስለምንታይ ዲ ዝሕልዎም ዘሎ መሰል ናይ ምእካብ ስለ ዘለዎም ኮይ ዝሕልዎም ዘሎ ዲሞክራሲ ናይ ሃገር ኣብ ቅዋም ክእከቡ ሓቢሮም ክዛረቡ ሓቢሮም ክስዕስዑ ስለ ዘፍቅደሎም ቅዋም ንክሕሉ ኮይ ፖሊስ ዓጂቡ ዝወስዶም ዘሎ ኣብ ዓዶም ከምዚ ዓይነት ኣክሰስ ክህልወና ይንደልና ኣብ ዓድና እሱኳ እሞ እቲ ዘይርዳእካ እሱኳ እሞ ኣብሲሲ እቲ ኣሎ ዝበሃል መሰልን ሓልዮት ናይ ክብረቶምን እናስተማቐሩ ነቲ ኣብቲ ዓዲ ዘሎ ዝርገፅ ዘሎ ህዝቦም ክንድርብዕ ናቶም ዘይምነይሉ እዚ ብጣዕሚ እያ ትገርመኒ ያ ሕጂ ናብቲ ዝበልካዮ ኢና ንምለስ ናይ ኣተሓሳስባን ናይ ወፅዓኻ ዘይምፍላጥን ናይ ኣተሓሳስባ ድኽነት እዩ ንመፅኣ ዘይምሕሳብ ዘሎ ሽግር እዩ ምክንያቱ ኩሉ ግዜ ሃገር እኮ ብሓንቲ ስድራ ቤት ኣብነት ተወስዳ ትኽእል ኢኻ ዮና ሓወይ ንስኻ ምስ ሓደ ሓውኻ ኣብ ሓደ ገዛኻ እትገብርዎ ባእሲ እትገብርዎ ህውከት በረከት ናይ ትገዛ እዩ ትሰጉግ ናይ ትገዛ መንፈስን ሰላምን እዩ ትሰጉግ ናትኩም ፍቕሪ ግን ኩሉ ነገር ሽግር እዩ ዝፈትሕ ዓማፂኹም ከተለልዩ ፀገማትኩም ከተለልዩ ንሓድሕድኩም ኮፍ ኢልኩም ክትደማመፁ ክትሰማምዑ ምኽኣል ነቶም ንስኹም ትወልድዎም ዘለኹ ቆልዑት ከይተረፈ ፍቕሪ እኮ ዘስዕብ ፍቕሪ እኮ ዘምፅእ ሕጂ እዚ ኣብ ደገ እግረ ውፅኒ ኢሉ ዝሃደመ ካብ ባሕሪ ተገፊዑ ሰብ ዝኾነ ኣብ ደገ ዝነብር ዘሎ ሕብረተሰብ ናይ ኤርትራ ካብዚ ኩሉ ፀበባን ሽግርን ወፂኡ እንተሓመቐ ናብዚ ዓዲ ስደት ዓዲ ጓና ንክነብር ዝገበሮ መልክዕ እንታይ እዩ ጥራሕ ንኩላትና ከሰማዓና ዘልነት እዩ ነይሩ እቶም ገሊኦም የሕዋትካ ተጋጊዮም ካልእ ስለ ዝገበሩ ንስኻ ኣንጻር ነቲ ዓማፂ ተዛይደሉ መንገዲ ትፈጥር ኔኻ ምክንያቱ እዚ ኣብ ደገ ዝነብር ዘሎ ደጋፊ ነዚ ስርዓት እዚ ሂወት እናመለሰ ኣብ ኤርትራ ዝነብር ዘሎ ማሕበረሰብ እንታይ እዩ እቲ ዝኸፍሎ ዘለዎ ንሕሪእናዮ ብዙሕ እዩ ኣብነት እንታይ ይብሉሲ ዋልታ ሃገር ተባሂሎም ዝመፁና ኮሪእና ኢና ዮኒ ዋልታ ሃገር መን እዩ ዋልታ ሃገር እዚ ኣብ ኢሮጳ ዝነብር ዘሎ ዲ ዋልታ ሃገር ወይስ እቲ ወድድኻ ኣብ ዶባት ናይ ኤርትራ ዓይኑ ቆሊዑ ዘሎ ንእስነቱ ዝስረቆ ዘሎ ኣብ ዝተገብረ ኩናት ሂወቱ ዝጠብስ ዘሎ ኣካል ዲቲ ዋልታ ኮይኑ ዘሎ ወይስ ኣብ ደገ በርገር እናበልዐ ኣብ ደገ ሰላም እናስተንፈሰ ክሳብ ድርህፅ እናዘለለ ማልያታት እናቀየረ ከም ድሌቱ ዝኸይድ ዘሎ እዩ ዋልታ ሃገር ዝኸውን ዘሎ ተገላቢጦሽ ዝኾነ መንገዲ ነዚ ሕብረተሰብ እንታይ ኢና ክንገብሮ ንደሊ ዘለና ብዓብዩ ኣብዛ ቲክቶክ ዘላ ኤርትራ ሪኢኻ ትፈልጥ ዲኻ ሰሚዕካ ትፈልጥ ዶ ናታ ወረለካ ድዩ እሪኦም እንዲ መፀን እንዲ ኩሉ ሞኪ ዓርኪ ሓንሳብ
it's losing time ترديقني كاب دقيقة نلعل خريك إني عتي زخيد مهنياتو مهارن هناتنا يكونن نخوم أزخون جزء زخونة إرتراون كله يقولون ترديقني right هجي ندحر رغيتا سيولاوي تيك توكاوي إرترا زبنا أنا أو خنتصعرف كنفخاخر دنقرناخا دحرتكا ختنصبارق زوعل زلو انتاي زولد زلو دك خاي منطلو مناسي ديبريشن يقبرو ناي زمنا حارت أويان سب ميديا اللوخا بدنقرنا ناي زحبرتسب ماكل بودكت ناي زحبرتسب ماكل زربحو بكا زيت زلو يريز واري ريزيوني هجي to be honest نحنا سيتي زلو ناتنا ميرور ناي فيتشرسي is fading بكا ناي بحكي يلن بكا هجي كم حبرتسب سخنيلنا ملسيلنا محساب يدلينا له لبامات نقرميت زمصلو مهورات نقرميت زمصلو مسرح مقتال صبغي مغنياتو زحبرتسب زي بعياشون بعمص تمريحو وحيدو يو بريسو يو تسديدي يو سخنيتو يو عشاز مرحو دنبه تبلات زمرحو دنبه عمات زمرحو دنبه يبرسيو يقادريو حجي سخنيلكا بهزب حسب أمر زلوه فلتت زلوه خمزازن لبونا ماكل زقبره مريح نقدمي تامسيخا شجرات كامل لاي كان منغست وصا ز حبرتسب زخو في سخنيلو زحسبلو مداي كفطر كخلالو بفلاي زوم ز سرعات زداخرو زلو شجرات ناي حزبوم زناوحو زلو ناي زخونا انصار ايكونا زي نزوم تግራይ ብሉ ስለ ዝነበሩ አንጻር ነው ኮሚልካ ጽባሕን ወሕግዝ መሕረካ ይፈናል እሶም ዝመስሎም ኾዱ ጸኒሖም ተጋጊዮም ኢልካ እንድሕር ተኣምን ኣለኻ ንስኻ ስኽን ኢልካ ብዛዕባ ሕብረተሰብ ካሕሰብ ምስ ዓማጽ ምድጋፍ ምስ ዓማጽ ምንባር ምስ ዓማጽ ምስሳይ ማለት ንወድድኻ ንጸገማት ናይ ኤርትራ ረእዮ ሕናኮ ሕሙማትና ኮ ብናይ ቲክቶክ ዕንበባ ከዮም ዝሕከሙ ዘለዉ ብናይ ቲክቶክ ጊፍት ኮ እዮም ዝሕከሙ ዘለዉ ናይ ኤርትራ ሕሙማት حجي نزيا هاجر زي أديخا صبوا الله تبلا زلها نزغ بخمسة عينات زمرح زلو زيجاتاتو بقو فاوندمي زيجاتاتو أب تيك توك بعمبابان أب تيك توك بجيفتن كحكمو زبك أمر حدي خالومي هيوت كات خفلو له زلها بدقة السوديو نات كامس أسألميتو ستوم بدقة ولدهم زلها سنعوم دي سمح نقو زلو أكسسن أجلات فترة الله أيفال الذي يترفدو عماصسي مصحف قدوس انتاي دي زبل ولا اتا نجيغا تريكا عين خاسي انقرا دي كونن زبل افت مصحف قدوس زلو نعود يكونن تي كريستيان ناتمهارن ناتبلن كاي مصي يترف عماص مراحي عماصي غعصاص زخونه مراحي دغف زبل يلا حجي حبرتسب إيرترا وديقنايا زلنا ودقا بصحنايا زلنا شكر سخنيلنا ابدغه صلائی ناتنا يلا عبدن بفتح زلو يكونو عبتي مستسرعات زداخرو زلو يكونو صلاتو خوينا ما يفلطون يوم بقاوما بدرجه ببوليتيكا بسنه لبونا بدرجه معقنيتات ناي محبرسب درجه صلاتو كنكون اي مستكبل نيرو هجينا عبتي مجمريا زمصخاي حتى يخملس كلمه حنتي غرمكا ماكي حوي أمول علم نحريخا بتمرتي كونه حكمنا زي كفللو بنص اغلغلو زركبلو اب ኤርትራ ጥራሕ እዩ ስለዚ እስኻ ሓደ تساقم እንታይ መስለካ እቲ ሕክምና ስለዚ የለ እምበር አይክፈለኒ ባዕድናኩ እንታይ መስለካ ወላቲ ማይ ኮይ ክፈለኒ ስለዚ የለ እምበር እንታይ ላ መስለካ ሰበይትሲ ጋሻምስ መጻይሎ መኻሲ ቀጠፍ ስለዚ ይብልና ይናምበር ሽኮር ጌርና ገለ ጌርናሲ ሻማ ፍላحنا ነርና ግን ስለዚ ይብልና ያላ ሕጂ ሽኮር አይነበራን ቀጠፍ አይነበራን በራዱን አይነበራን እምበር ሻውን መፍላحቱ ነራን ያ ዝኸልከለካ የለን ድሕር ኣለካሰት ገብር ትኽእልኻ ማለት እዩ anyhow سيريس عندنا نبل زلنا ናይ ሸኸርተቲኖ ቀልድኻ ኩሉ ግዜ ጎን እንዲ هم قبلي إذاعة إرينا صوت مستقل لإريتريا كم يا حنساب في شغلك خاتحلفو وش تقاد تخايسي زي نبرك حمامي خات تطري
نسيو إن شاء الله لنا بالكاي موكي حوي زي لايلو ما عندك عندي تي توبيكنا بزعبا زي أبز حلفة ويكند زرقنا يونديو نبتي سعبيني ستيل كملس دلي إذن هاجرات أوروبا أنا عقبة هيبنا نازلوا كمتي مجمرة زقلت كاي شجرنا فتح لنا لنا خنصب خمزي بلنا قلت كاي عندي خا إن زلنا شجر بعدنا خا أبزي كنا نفتحه نبرتن نعنونا وينعاتن سلامنا خلقنا مالتي تردي خاني زي أكل مجلس إيه بكالي خا نعيقن حنت الله كل شاب زي تردعني زمن إسي تي ناي هقدف متأخخاب ويدقفت هقدف متأخخاب كساب لاست مينت زي توهبون ما دراشا لوم زفلت كان نصبح تكايتي معرخ ندزي هزبت أكيبو كمزي تشوب تباهيلو زخدلو وانينا نرئز لنا تردي كمزي ناي بعل هولان مالتي تحابيو صنحتي أدراشاتو هولاي نقرخاني ما بيو قالو تدالالي خا أبزرخب كارلو جزي زي بحال من سي تبقيسو أنصاري خيد مالتين دي تحطو حجنا بيا اندحر زخلو كمزي من سي تأكيبو ززرعنايو تقاوم خر زخل كوينوسي حدا بمنيو زخلو تبقيسو زلا أخزلو نخجبر كالاي كابابز زلوسين ندحر ناي بحق بقعتها لو خوين زمان سيتسيو خمس خجبر زخل كوينوسين تبع عاد زقون زلهم غير زيت فو سوري دفيره غي زي سنقه حصا قرط منلو قال ملا خيت تعمسي شورت واي له تردي خاني زحصره مغدي كابابزي نابراخان هيوت كان ورقت كان تبالاشوسي ندحنا بحق اتمن سيتسيو خم خجبر زخل كوينسي واي نوت اب تعدي نتخم زغبركا زلو خم غيركا زي تعاليو يا يوني زحتو نورمال ايكونتن انتايو هو مجمريا زمن اسي زلو ندري زلو تبعات زلو قراصنت اتي كغبرو زخل ناي موداتا نغير كغبر كم زخل ارينا يبزح حلفه هو ما اجي تزغبر زلو حقاودي اي حقاوني زبل مسرح نتا هاجر نقدفو حدا حرقان زلو حدا وصعه زلو نغير تخفطرو زخل رياكشن مور اوفر يرو جي انتاي دا خويني امو زندرزي اب ترغم تغيرو بزحات صره منغدي ناب سرعات زحمملو محاورات يكون سرعات زلو بوتا خطرغم زي كل زبل ملكعيتات الله هو جي حدا مرير حق الله تمرير حق انتايو كل ملكعيتات ابدغ زغبر يكون ابدغ زلو ودادبا يكون ازي حزب زي قداي ناي تسرعات يكون زلو ولاتي دنبه تقاومتات يلو تاكيب زلو خيترفه بزي سرعات زقلس اكايد الله وي اتدم بتقاومو of course yes اوكي ابزنتاي زلو مجمريا نابتي غبو زخونه محاورات ناي تسرعات غصكا زي تتنكف نتهزبغن اما اكلو نصبح نغو خسمامعو زي كل كم حزبي كم محبرسب زلو شجرات يقريتا حتيتو كلتيو سخنيلو نحاده شجرو نحاده وصعيو نخي علي زغبر زلو مسرحات حدا أخيبا استأكبوا سيبل زيباتات كاب واقع مخفال نحادا بتكالاو سرارحا إمباسة زبهال نعقو معناون مكس آلن يعبن يرو مخنياتو إمباس مالت حدا نايت سرعات من ناوحي مأكبي مجاجحي مأكل تلزخوني دبلوماسينياتات مرحناي تهاجر كالوت أبتصف حد سرعو أكلات نزيهم زمن اسي اذا خمسه خبر زخل تقينو توداديبو نزي اب ترغم زترغملون تسرعات اب زحممو درجه خهرملو زخل منقد خفطر يغباني ري جي اتي بتم سرعات تعزيزهم نتسرعات زغزو زلو اكلات جهونا يتسرعات كوينه مالو صقماتهم كللي كالون ازي بردو مخنياتيو اذا ابدن بتقاومو زخيد زلو زمن اسي زخفلو زلو واغا زمن اسي كل زفسوسو زلو دم زفسوسو زلو رحاص زغبرو زلو كل زكالو منغدي اب ترغم نخي ترغم اب كمزا عينت انكليل نخبل دد حرداسات هقدف زنا زركات راح داس مفراس
كم حدا ورصوصن كم حدا أدمع زخانة قالسن كردوا زفتونن زردوون أكلات كابت سرعات زي في الليل نايت سرعات منا وحيد زخانة أكلات هلو يوم مقنعته إذا خمسة عينت قياس قبر من إساي سلامنتاي بكل مدايات مس أب أوروبا زلوا سرعات أب أوروبا زلوا عدلات تتقيموا إذا أبدجة زلوا عقمن أبدجة زلوا حيلن أبتي سرعات كحمو زخل درجة هرمو زي تخلنا متاي أب أوروبا إمباستات نهيجدف قنصلات نهيجدف كما يزمسل دبلوماسيات نهيجدف كما يمزمسلو نايت هجدف أكبت جنزب نايت هجدف ودبتي أبالات مسارع زلو أكلات انتاي يمزمسلو نايت هجدف سليا انتاي يمزمسلو نزي حبرة سبزنا خفافل وزخور زلو أكلات انتاي يمزمسلو نزوم أكلات زياتهم خمزي قاتات زم عدلو زمكرلو تفتر كاو حلفة تمنسي زقبهم سقمت موساد زخدلو من قد تسرعتها بسحم مو درجة كنت نكفو زي نخل زلنا سلامنتاي انت رايلنا نسيو التخالاي زمنسي زفترو زلو بزي أبدق أو تعدز نبر حزبي هو ماكي حوي ما انت كلير كتكون لنا حجسي إذا زكاية زلو قطم حزبي إرترا مس حزبي إرترا أو وصايس بلان ديو مخنياتو نت منغستي وي سرحتنياتات منغست خمي غيركا خي تنكفكا حزب راح تتصالق زكاية زلو بلان يخاطب لنا زلخ حكي يا اوكي مخنياتو تايليان زلنا مسلك حدا زي غلا لا يكون نت مخنياتو سي تي كل شاب زدالو سلاماو سلف تادي ولا قنص استحوسن زلنا سي بدأ لي تفتحي وي تقاومتي استدالوي تردي خاني هجي أبزيهم سي هقدا فوشت أما لو عينتي تتعم زيها يا تي أبهلا قوميت أنت راح زي كونه تي أود أدبا كل جزء مجمرة تي منسي تريال لها بجره لبو بكل ونو بكل تبقسوس قبر زول من قدر أيوه هجي إذا عينت حيلن إذا عينت أود أدبان أبتنا تسرعات كحممو زخل أود أدبا سلمنتاي خمس عينت ملكة زي في الترزولو أبدأ ما عليها زي باللي إمباستات هلو هجي أبدأ زل إمباستات بز ملكة زي سقمت زوسدلو ناي تسرعات إيد حصرلو تسرعات وناب زحمملو ناي دبلوماسي ما أكلو متنكاف مالت حدا ناي تسرعات سنسلة أو مسرح باتي خكالها مالتي جي كمزا أب هولاند زرعنا يوم ملكة جن نتي دم بتقاومو نتي دلاي فتحي حدا جيجا زغون سئلي ناب شبرا وملكة زخيد من قدي زرع يلو جبابالو جي زحدا يو تخلايكا زخلته حبرة سب هزبزي نحد حدو أب كمزا عين الدرجان النابزحن كيدو أب مكتال وانت بسحيو خالق نجرات ونكفتري كم حبرة سب هاجر كنا هنص زعب هاجرنا خنزارب زعب هاجرنا خنحسب زعب هاجرنا خنزتي أب زين غللو درجاتات مسنقع مسحلنا يربحنا رقم حبرة سب نربحنا زمن نجار نقدفه أزيز فتر زلو أب دقة زلو خير ناب لوطي ناب ديمقراسي ناب حرنت كسجاجر زخل ورصوص ويقرعي زغنا نايك ألس ما كلدي كمل سوق للهم زيو حجي نتوم كم زعينا سقوم تزوست زلو أكلات من إسيات زلوهم وني زلوهم حرانة بخمس عينة ملكة كقلت مخال تسمعيت أو أنت أو نجار يرأى أتي أبايت زلو شجرات جنت صباح نكون زمن سيزي حرنتو نخرئي زد قفودي ويس أبدقة بحقتاتنا إوروبا النات حاسين إننا تقودن قالسو إننا قهمن زخيدو ملكة كيكون مخنياتو أبدقة زلو حقي كأسنا بله نعخاز بكن كمزوم أغدي مخبلكات أنا حكونا كردوان ملكة لو منت كتر إزجبر سلزخانة قالسنا نحنت عمت رح بخمسة عينة ملك هو بيلو نقص على غيكهم نتسرعات زرب حلو من قد خي فتر كم كردوان أفنان إدنان كي نعصو كحسب اللي زلوا قداي قالوا هقدفها بكحممو زخيل درجة خهرم كخيلالو طيب مثلك أبزي 100 سبيل لا يدقفت هقدف هاريمكا التسرعات هيدا اليومني السوز ودبو منا يكونن ناتو بامبولاهم ناتو مقابريهم الصوم حسبتي يكونون بتكال سرح يكونون بتكال سرح ينباسلو بتكال سرحو سليالو بتكال سرحو ناي دبلوماسي نايتي سرعات له اب كل بزي دق فحيلهم زلو اكلات
هجدف أبز غيرهم كله ينبر حنت أوتوبس ناي سبيل أقول قلت هنا كاتسيلكا نتستقبل كان عقبات ذهب كان فقط ذهب كان أبز نخت بس حز دقفة كان أكل تكالاته معناه مالت أبس مراز له سرعة كيف كايو أبعد هلو زلو سرعة عني كايو مالت هيكون هجي زخ حسب اللو تمن سيكا سخني لخريو خلال اللو نابنت هذا أبنت مدخلك تمالي أبز أوتوبسات كقاصنا كلواسي مني قاصيلون أوتوبسات كوير أنا كقاصلات رحنا رينا يمسلك هو حجي أب كمزة عينت حنفشفش زبالة التسرعات سولي خون مساحة تمثيلهم أكلات سأيكنا قبلون عخاسم كاز نتصلهم خاص خد أكلاتنا واشتغافت ولا قليوني حجي إذا كل زلوا أودا دبا إذا كل زلوا زخيت زلوا ملكة نزلنا يزمن سي قالسي أب ترجم زترجم كي كخون متان بتحدى مقدار كيف تقر نهجدف زخصب كيف تقر كم زيناي كرداويان تمكرو سيدنا وشتنا عصرينا قالسنا ودينا هجدف كحممو زخ المنجدي ناوينا نستغاجر زلنا زبد ملك علو مغنياتو حدا وصعو زي فلطه اب شجر زنبر اب دنقرنا ماكل زنبر نعو هريم كايو قتيل كايو بيل كايو ناي تسرعات دستاي ناي تسرعات ستايو قلنا احنا نوحد لنا نسألت لنا ناي بحقي يا موكي حوي كبرتي هبلي كم كل شاب كدول لك خلقو فقادنيا خين كابزي دمص رادي رنا مصيخا زلكا حسابات كافلنا منال بعد قدمي كاباخا مسنباتي ابز حلف زغبرنايو علال حنتي ارست مريص انيره أنا تقامي كونكون كوينون يفلت أنت بالكابتن استزارب كان على توصي صحيفة لا ماي جاد ناس كندي استاي متيني أنا نسخاون عم بيبكي تخوني خبتي كومنت صحفوز نورو بزي من هالبات بحالت لك ها بلا رستي مريض باي ذا واي أو سباب يخوضوا ريكا كل السؤال اللي كان له كوتي سمع هذا زي من باب كم نمدز وسد حبرة سبت لك يقول حوي سميع زفرد مرميرو زفرد حبرة سبت لك كل جزء تأفف زبها على رأستي لنا هجي لوم زلو نحبرة سبنا جن تايو تارستس غلطي أنا عاحز وايد خيد انتاي تقلص أوش انتاي زبها نتارستي ملو زدقفتي نتارستي زنت سقدر لحساب دي نخل سمع ورب عقلي زو جابلنا ويكا عقل زو انققنا سلازخنا تقبرو زلخا لامبايو تتنقى ناي حلنق خيت رخبك أنا لا إكسترا هم غير صحف كوسي موكي دا أمو دا قال لي لهم سنبيدهم زيادة سبات كسمعوا مر يتقوم كبوت بتهانات المهارن ذهب كقالات كأخسمعوا إلى بغالايكم كون it has worked كوت صبوكا ها هو جن تايو خمزي فطر كلهم نالبات نايزهم هجموني يدبلهم حوبها زم نا أمريكا بداي إيد متتاو كهلوا أي تعرفني إذا أزجور كيا وقدامي so نريانا ده موكي حوي يغني اللي كبرتها باللي thank you so much من البعد قال زرس عنايات والله تم حلال فود لما لقطت لك يلا تامدرح نبها قدفه يوناتان حوي تي كبلو زدل انتايو مجمريا صوم إيرينا راديو إيرينا تقبرو زلكم أب حبرتسب راديو ملكة بكل ملكة استجبت استوا هذا حبريتان خركب حزبنا تقبرو زلكم أبركتو صباح نقو واغاز جبوطو واغاون زركو بس لزخونه كبرن موسان نعهم يكون مالت يوناتان زبحال غازيطኛ إيرينا تبحال غازيطኛ خم نسمع طرح موبايل حليف له أب زوج عزازي كندي حبرتسب نزار دي زيان نتختاتله أدمع زخونه زينان حدا استجبت نصور زخونه وي حق أو زخونه زينان نخسمع أخي لكم ولكم ناي ميديا حيلون نسيو نحناون دمصنا زلنا حسابات نخنكافل رحو غيركم لنا لكم مجمريا نعخا ني مسارحتخا بعبيو خا ني راديو إيرينا
ክብረት ሃበለይ ካልእ ዝበሃል ኢልናዮ ኢና እቲ ሕብረተሰብና ግን ከም ደረጃ ማሕበረሰብ ደረጃ ሕብረተሰባዊ ቃውማና ንመልሰሉ ክብርታትና ንመልሰሉ ምሕሳብ የድልየና ኣሎ ነዚ ምሕሳብ ማለት ክብርካ ምሻጥ መንፈስካ ምሻጥ ማለት ኣይኮነን መላኺ ምድጋፍ ደድሕሪ ዓማፂኻ ምኻድ ማለት ኣይኮነን ሕብረተሰብ ዝገበረካ ፍቅሪ ሃገር ማለት እውን እሱ ይኮነን ፍቅሪ ሃገር ማለት ዜጋታት ዘለዎም ሽግር ዜጋታት ዘለዎም ፀገም ሓቢሮም ንምእላይ ሓቢሮም ፀገማቶም ንምፍታሕ ናይ ኢሂን ምሂን ዝኣመሰለ ናይ ምብሃሃል ናይ ምዝርራብ ናይ ምድምማፅ ፅኒኢልካ ናይ ምስማዕ ሕድሕድ ምክብባር ዝተፈለየ ተሓሳስባ ምስትእንጋድ ዝተፈለየ ተሓሳስባ ምክብባር ዝኣመሰሉ ሕብረተሰብ ዝነብሩሎም ዘለዉ ካብ ድኽነት ናብ ሃብቲ ዝተሰጋገዱሎም ዓለማት እሱ ስለ ዝኾነ ንዕኡ ክንክተል ይፅንሓለይ ዘየድልዮ መልክዕ ስለ ዝኾነ ንዝኣረጉ መራሕቲ ናይ ኤርትራ ክትዕቅብ ክትብል ኣብ ብርኩ ዘስተንፍስ ፅባሕ ንግሆ መራሒ ክኸውን ዝኽእል ዕሸል ናቱ መፃእን እናፀልመትካ ምኻድ ሰብ ዝገበረካ ኣይኮነን ከም ሰብ ዝሕስበካ ኣይኮነን ፅባሕ ንግሆ እውን ዘጣዓስን ክምለስ ዘይክእል ጓህን ስለ ዝኾነ ሎሚ ክንሓስበሉ ሎሚ ክንዝትየሉ ይፅንሓለይ ዘይበሃል ኮይኑ ይስማዓኒ ይቐኒየለይ ይብናዓው